ربح ربح صبحتوا. رانا في اسينيور درك، رانا نمشوا في الازقه تاع اسينيورت، رايحين نشوفوا. شوفوا جدار مرحبا بكم. أنا في أسنيورت. دير لي un commentaire. ها؟ دير لي un commentaire. سي صوفي كيف حالك؟ الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، ولا إله إلا الله وحده شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. مع آذان الظهر. İyi asker ne olacak? اليوم راه عندنا ال week-end، normalement ضاري حجر، نحو كاع الحجر. صلوا في جامعة والله من بعد صلوا خلاص، صلوا في جامعة والله من بعد نصلي. انا بعد نصلي. ايه هنا. رانا toujours في اشنيورت. هذا دلاع هنا أرخص من جهتنا احنا، هنا بدراهمنا 6000 الكيلو، دراهمنا 2 ليرة. Kolay gelsin. Eyvallah. Eyvallah. بالك هذه سعيد، بالك اليوم راها الشمس حارة حارة تاع شاف. أنا قبل ديميموش رانا نعرفو. المسعود صبحك بالربح. هيا المهم الى اللقاء، الى الحلقة القادمة، لكن بعد نعاودكم.